محرل. أساس. هذا محرل أساس. بعض الأساس. سرير. ستارة. غرفة نوم. أريكة. سجادة. غرفة الجلوس. فرن. موقد. ثلاجة. مطبخ. سخان. مرآة. حمام. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. أي خدمة؟ أريد بعض الأثاث. ماذا تريد لغرفة النوم؟ أريد سريرا وستارة. وماذا تريد لغرفة الجلوس؟ أريد أريكة وسجادة. وماذا تريد للمطبخ؟ أريد فرنا وموقدا وثلاجة. وماذا تريد للحمام؟ أريد سخانا ومرآة. هل تريد شيئا آخر؟ شكرا. أريد مشاهدة الأثاث. تفضل.